فيرباليه بستعمله دايما في الساليوتاسيون في التحيات في فيرباليه ده مهم جدا لما انا بسالك يا اما كومو فوزالي او فوزالي كومو او فوزالي بيان مثلا هترد تقول لي ايه je suis bien لا je suis لي انا بسالك فيرب الي ده فيرب الي je vais bien je vais bien très bien طب لو انا لو هترد ب اون هتقول ايه او اون اللي هي زي نو بس بنستعملها في اللغة العامية يبقى هو هصرف البلد ده يبقى ايه بقى لا مش عارف او في لو هنرد بأون هنقول ايه مش اون دي زيها زي ال وال دايما بنكتب ال وال وبنحط جنبها اون يبقى او في لا مش في دي مش في يبقى اون Et on va? On va. On va. On va. On va bien. On va bien. هنا on بمعنى نحن بمعنى nous بس في اللغة العامية. انت لو عايز تكلمني رسمي تقول لي نو ترد بنو. هتقول لي نو نحط ايه جنب نو؟ نو allons. Nous allons. نعمل liaison. Nous allons bien. كده انت بتكلمني رسمي on va bien عمي nous allons bien رسمي طبعا لو انت بتتكلم على بمعنى نحن بتتكلم بمعنى انا يعني على نفسك بتقول je d'accord طيب الافعال دي يعني faire و aller دول يتحفظوا يعني صم اوكي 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 d'accord طيب عندنا هنا verb venir Verbe venir, هو تالت verb معنا. هقراه وبعدين نشوف نستعمله ازاي. طيب, je viens. Je viens. Okay. Je viens. Okay. Tu viens. Tu viens. Tu viens. Il vient, elle vient. Elle vient, elle vient. Il vient, elle vient. On vient. On vient. On vient. Okay. Nous venons. Nous venons. Venons. Nous venons. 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 Vous venez. Vous venez. Vous venez. Ils viennent, elles viennent. Ils viennent, elles viennent. Ils viennent, elles viennent. Très bien. Verbe venir, le hoa to come. Ok. Hoax, allez. Allez, to go. L'accepter au verbe venir. ما بنستعملوش في ان احنا بنتكلم على les activités هقول لك qu'est-ce que vous faites مثلا pendant vos vacances d'été يعني بتعمل ايه خلال اجازه الصيف مش هتقول لي je viens مش هتستعمل الافعال اللي احنا خدناها اللي هو faire jouer pratiquer و aller تمام ف venir بس احنا خدناها بس هنا زياده عشان هو عكس معناها عكس معنى aller بس كده لكن هو استخداماته قليله يعني لا هو مش هيبقى مش قليله هو هيبقى استخداماته في حاجه تانية غير الليسون بتاعنا النهارده غير موضوعنا النهارده اللي هو ازاي نتكلم على ليزاكتيفيتي زي بتاع النشاطات اللي بنمارسها موضوعنا النهارده ليزاكتيفيتي كومبراتي او النشاطات اللي احنا بنعملها يا اما في الويكند يا اما بعد الشغل يا اما في الاجازه طيب هنا هنعمل ليزيكزارسيس دي ترو فيرب هنعمل اكزارسيس على الثلاث افعال دول اوكي وبعد كده هيبقى عندنا ان احنا نتكلم على حاجتين اللي هما لي بريبوزيسيون لي برونون ابري بريبوزيسيون و فيتور بروش طيب مسيو بوفي لير كنيرا هنا اوكي توفي دو تينيس اوكي J'adore le tennis. Faut pas avoir le dialogue, mais je sais. هو ده بيكلم ده تمام وبعدين وبعدين ده بيكلم ده فدول كده هنا demain هو بيسأل هنا بيقول له demain je vais
Domaine je vais à la plage. Tu viens? Tu viens. Tu viens. Tu viens. Non, je vais au village. Ok. Voilà. Ici, c'est super. On peut faire du VTT. VTT. Ah, VTT. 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 Okay. Et de la randonnée. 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 Tu aimes le VTT et la randonnée. Très bien. En décembre. En décembre, je vais au Seychelles. Seychelles, c'est au Maroc. Au Maroc. Moi, je vais à Ibiza. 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 Non, c'est en Espagne. En Espagne. Espagne. Dis henna, rad ala da. Ok, c'est au Maroc. Non, c'est en Espagne. Ah, d'accord. Où est Marie? Oh, et Marie. Allez chez Tony. D'accord. Voulons observer les constructions des verbes. نلاحظ الأفعال متركبة إزاي بكل بيقولنا هنا عندنا verb aimer و verb adorer. Quand on parle en général, نتكلم بصفة عامة d'une chose, un شيء, بنستعمل de la, du, de l'apostrophe ou de. لو نتكلم بصفة عامة يعني مثلا بقول مثلا je regarde des films مثلا او بتكلم بتفرج على افلام بتكلم بصفه عامه ما بحددش حاجه معينه لما بقول مثلا je fais du sport انا بلعب رياضه ما حددتش رياضه ايه حتى لو لما بقول je fais du football ما حددتش كم مباراه انا بلعبها انا بقول انا بلعب كره قدم ما حددتش من الساعه كام للساعه كام وكم مباراه فبنستعملهم لما نتكلم عن حاجات في بصفه عامه دول بيجوا قدام فاخ وقدام جوي وقدام افعال اخرى هنشوف ان احنا بنستعملهم كتير حتى في الافعال اللي ليها علاقه بالاكل لما نوصل للليسون دي هنشوف لي زيكزامبل لما نتكلم على الاكل لكن عندنا اربع افعال ما ينفعش يجوا وراهم دول عندنا فيرب ايمي وادوري وpréférer وdétester ما ينفعش يجي وراهم الحاجات دي بيجي ورا ايه الافعال الاربعه دول بيجي وراهم detester يعني detester يعني يكره اوكي préférer يعني يفضل adorer يعشق وaimer يعني يحب دول بيجي وراهم دايما الافعال دي بيجي وراها le la le le la l'apostrophe le هنا بيقول لنا observe la construction des verbes aimer adorer طبعا adorer ou aimer الاربع الفربات دي بنلاقي le faire بيجي قدامها du ou de la والحاجات اللي احنا شفناها aller بيجي وراها les prépositions de lieu حروف جر المكان اللي هي على و a l'apostrophe ou o avec x ممكن يجي وراها dans بس هي مش موجوده dans هنا في الجلب هو ده اللي احنا المفروض ناخد بالنا منه الكلمات الصغيره دي طيب هنعمل لي دوز اكزرسيس دول وفي ليغ كنا نبتدي نقرا من هنا بيقول لنا كومبليتي افيك الي اي فينير نكمل بالي اي فينير الي اي فينير اوكي ديمانش جو هيبقى
جوع. يا إما ألي يا إما فينير. أوكي. Je vais faire. Très bien. Je vais faire. Je vais faire du ski. Ok. Voilà. Tu vas aller avec moi? Là. Tigi Maya. Yani, Tigi Maya, tu viens avec moi. Ah, tu viens avec moi. Tu viens. Très bien. Non, j'ai. Hena, tu vas dans les Alpes. Ok. Tu vas dans les Alpes. Les Alpes, c'est une région en France. Il y a Gibel el Alp, ok? Ok. Non? Non, j'ai vous. Je vais dans la... Dans les Vosges. Dans les Vosges. Vosges, les Vosges, on me montait à Ochra, c'est les Vosges. D'accord? D'accord. Je vais et Marie? Là, Vélo, d'accord. Yanni Taïb, ok. Hagi, je viens. Je viens, et Marie. Et Marie, elle peut. Elle peut. Allez, Damon, Bigi Oraha, Bigi Oraha, Bus Ali Bigi Oraha, et Mahtouta Hatta Hena. Damon, Bad Ali, Lazmi, Bafi, Horouf Gar. Lekin, venir là. Elle peut venir. Venir, on met le verbe زي ما هو في المصدر في الانفينيتيف عشان ده في الانفينيتيف عشان ده سؤال عشان ده verb pouvoir alors she can okay تقدر تيجي يعني elle peut venir فاول verb متعمل له تصريف conjugué ثاني verb يتحط في الانفينيتيف الاكزرسيس الثاني اللي حدوه لكم تعملوه داكور ك devoir هو هيبقى هنا exercice 3 okay الاكزرسيس ده تعملوه ك devoir هو فيه de la ودو ودو الابوستروف و اكسيتيرا هنا في نقط يعني مش دول بس كل الكلمات الصغيره الحروف الصغيره اللي بتيجي اللي هي دي ودو ودو لا كل اللي احنا شفناه ورا الاربع في افعال اللي احنا خدناها النهارده هنتكلم عن حاجتين هنتكلم عن الفيتور بروش والبرونو ابري بريبوزيشن شايفين هنا دول ضمائر Chrono après préposition. Yani d'amaer bad حروف الجر. Chrono. D'amaer. Il homma il prono. Il prono le homma d'ol. Moi. Toi. Lui. Elle. Nous. Vous. Eux. Ou elle. Keda. D'ol biigu bade. Biigu bade après. Après yani after. Préposition. Et on va les prépositions. Prépositions, les harufs gar. L'homme avec, les with, pour, for, yani, a avec accent, et, les and, sans, without, sur, on, etc. On va donner les prépositions. On va donner les harufs gar. Type, il y a le old had. تعال معايا viens avec moi مش هقول viens avec je انا بتكلم عن نفسي بقول له تعال viens verb venir with مع معايا انا ف بعد لي بريبوزيشن بعد الحروف الجر بنحط الجو بنحط الضمير اللي بيجي مكان جو اللي هو مو تعال معايا ما بقولش تعال انا او هقول مثلا va يعني اذهب sans يعني بدون sans اللي هي without بدون sans lui يعني اذهب بدونه بدون هو مش هقول بدون هو هقول بدونه lui lui بتيجي للإل انا ممكن احط اسمه انا ممكن اقول مثلا va sans Philippe بس انا مش عايز اكرر كلمة Philippe فهقول اي ضمير في الدنيا هو بيجي عشان نتفادى تكرار كلمه معينه يعني كل الضمائر دي بتيجي عشان نتفادى ان احنا نكرر كلمه فيليب او اسم حد احنا مش عايزين نكرره بنشوف الاسم ده هنا السوجي بتاعه ايه ونشوف البرونو او الضمير المقابل للسوجي لو انا كتبت va sans Philippe يعني اذهب بدون فيليب
فيليب ده اسم واحد او احمد خلينا نقول احمد va sans احمد هتبقى va sans lui احمد ده كانه il بس احنا ما ينفعش نحط il نحط الضمير اللي يقابل il اللي هو lui واضح استعمالهم بيبقى عامل ازاي تمام يعني انا لو قلت مثلا لحد toi et moi انت وانا ما ينفعش اقول je et tu لان je et tu كسوجي لازم يجي وراها verb لكن toi et moi كده لا اوكي طيب يبقى الضمائر دول توا كمان هتبقى توا يعني مش هتبقى تو اموا بالظبط tu بياخد بصي tu هنا بياخد توا اوكي والجو بياخد موا موا هنا زي مي بالانجلش هتقولي لي طب ما توا جايه قبل حرف جر الضمائر دول لو جم في نص الجمله لازم يجي وبعد حرف جر حروف الجر كتير افيك موا سون بور اكسيتيرا لحد الاخر ممكن يجوا لوحدهم كده لو هم اول كلمه او اخر كلمه في الجمله ممكن يجوا ما لهمش علاقه بالبريبوزيشن دول زي دي انا كتبت توا موا سؤال انت وانا شايفين هنا الضمير ده او البرونو ده جاء اول كلمه في السؤال واضح فما فيش قبليه حاجه طبعا تاني واحد جاء بعد ضمير بس ممكن ندي اكزامبل مثلا هقول tu parles anglais toi هنا جت عشان تاكد من معنى انت بس ممكن نلاقيها في السؤال كده tu parles anglais toi تتحدث الانجليزيه انت فالضمائر دول لو جم اول كلمه او اخر كلمه في الجمله او في السؤال بيجوا مش قبليهم اي حرف جر وبيجوا عشان نتفادى تكرار كلمه معينه او اسم شخص معين لو جاوا في نص الجمله او في نص السؤال لازم يجوا بعد حرف جر من الحروف دول واضح استعمالهم هنعمل عليهم اكزرسيس دلوقتي ونشوف هم عاملين ازاي avec oui. avec quoi tu vis avec qui avec qui tu vis tu vas tu vas avec moi avec lui avec elle ou avec ou eux avec eux eux avec eux viens avec nous viens avec nous طب لو ترجمنا دي يعني مع من تذهب avec qui tu vas avec moi معايا معاه معاها معاهم بس معاهم بس هنا نقصد بيها الـ pluriel masculin viens avec nous تعال معانا شايفين استعمالهم كلهم جم بعد حرف جر كلهم جايين بعد avec هنشوف هنا في الديالوج وفينيك ممكن نقرا هنا بي فلور في دو سبور avec Pierre avec Pierre et Antoine OK oui elle fait ده سؤال oui. question ah. Oui, elle fait du tennis avec. Du tennis okay. avec. Pierre ou Antoine, quel nom est-ce hein? Quel nom? Quel nom il? Quel nom il? Taib, il dit maquin, il est au cabal il avec? Avec où? Avec eux. Avec où? Eux. Avec eux. Avec où? Très bien. Flore. Habite. Chez Marie. Chez Marie, oui. Chez Marie. Oui, elle habite chez il, elle. Chez elle, donc on a une liaison. Chez elle. Chez elle, ok. Très bien. Elle travaille pour Monsieur Dumont. Monsieur Dumont. Elle travaille
pour Monsieur Dumont d'Akaino Hoa Renouil. Très bien, Iban Hot. Pour lui. Pour lui, très bien. Pour lui. Les lui. Exactement. Oui. Elle vient. Ou vient ou avec. En vacances. En vacances avec nous. Avec nous. Oui, elle vient. Elle vient avec nous. Très bien. Nous, on te dirait. Nous, on te dirait nous ou vous, on te dirait vous. OK. Très bien. Vous avez utilisé le mot comme ça? OK. D'accord. استعمالهم هو يعني اغلب نقول 80 او 90% من استعمالهم بيبقى بطريقه بتاعه الاكزرسيس ده طبعا الحاله الاستثنائيه للاستعمالهم لو هم بييجوا في اول الجمله او في اخر الجمله مش هم مش مدين عليهم اكزرسيس لان هم ما بيجوش كتير بس انا بقول لكم ممكن ييجوا بالطريقه دي كده او تو ده يبقى في الاول اوكي زي السؤال اللي قبله طيب هنشوف حاجه تانية هنا جديده حاجه سهله جدا اللي هو الفيتور بروش الفيتور بروش هو عباره عن ايه عباره عن فيرب الي كونجوجي وبعديه اي فيرب في الانفينيتيف المستقبل العادي اللي احنا بنتكلم فيه في الفرنساوي اسمه فيتور سامبل المستقبل البسيط لسه ما خدناهوش ده بيبقى فيه كونجوجيزون ولازم نحفظ الكونجوجيزون بتبقى عامله ازاي وفيه ترمينيزون وهكذا لكن ده من القاعدة احنا عارفينها بس يساوي verb aller conjugué يعني verb aller متصرف plus verb à l'infinitif يعني انا لو كتبت كده كتبت je vais venir demain Je vais venir demain. Demain, يعني غدا. Okay. يعني سوف أأتي غدا. فإحنا عملنا إيه؟ عايزين نستعمل verb venir في الفيتور بروش. بنحط له verb aller conjugué قبلي ونحطه هو على الانفينيتيف في المصدر. كده بقى عندي فيتور بروش. لو أنا كتبت جملة عادية في البريزون. Je regarde un film. أنا بتفرج فيلم. verb regarder عاوزين نحول الجمله دي جمله في المضارع او في البريزون عايزين نحولها للفيتور بروش بنعمل ايه بنتكلم بجو اهو هنا هنحط كده جو حط verb aller هو اللي يتصرف مكان الverb اللي احنا عايزين نتكلم بيه في المستقبل هيبقى كده والverb اللي في المستقبل هيبقى في الانفينيتيف هتبقى بالطريقه دي je vais regarder un film سوف أتفرج على فيلم. واضح استعماله عامل ازاي في فيتور بروش؟ سهل جدا يعني. كلير. كلير. هنا مكتوب هنا اهو pour parler du futur عشان نتكلم عن المستقبل. طبعا هو مش قايل لنا ان ده فيتور بروش بس هو ده فيتور بروش. aller plus verbe à l'infinitif. demain Je vais faire une randonnée. Raden saufa Ahmel, je vais faire une randonnée. Randonnée genre hiking. Demain, je ne vais pas travailler. Raden, taban, la maïba andi négation, il pape tip abad aoul fa'l. Nadena fa'lin, hena warabad, aoul wahed mitsarraf, teni wahed fil masdar. Pa hatib abad aoul verb. Hatiba, je ne vais pas travailler. Raden, سوف لا أذهب أو سوف لا أشتغل. Okay. Je ne vais pas travailler. هنا بيقول لنا إن on بمعنى نو بس المعلومة دي إحنا نعرفها قبل كده. On va زيها زي nous allons بس دي في العامية ودي في اللغة الرسمية. Langue familière, langue formelle. طيب لو جالي طيب لو أنا كاتب جملة زي كده Je vais au cinéma. Je vais au cinéma. أنا أذهب إلى السينما. سينما.
طب لو عايزين نحط دي في الفيوتشر بروش هتبقى عامله ازاي؟ Je vais au cinéma. ده انهي فعل ده؟ في ده Je vais aller. هتبقى je vais aller بالظبط. Je vais aller au cinéma. بالظبط كده. الفعل اللي بيبقى موجود في البريزون بقى بحطه في المصدر بتاعه واحط قبليه فيرب الي. كده بقى في تيو بروش. بوفي ليغ ممكن نقرا هنا الحته دي. Demain, on va faire une randonnée. Une randonnée. Et toi, qu'est-ce que tu vas faire? Je suis fatiguée. Je vais rester ici. Je vais lire un roman.